محمد ساریا، صبح اٹھ کے فجر دے۔ صبح اٹھ کے فجر کیڑھے پاسے جاواں مولا، میں کیڑھے پاسے جاواں مولا، میں کیڑھے پاسے جاواں۔ بڑے خوبصورت انداز کے ساتھ تشریف لایا ہے۔ سوہݨا ڳل نہیں کریندا رب دی ٻولی۔ تیریاں کیا باتاں، تیریاں کیا جیڑھا ساݙے پاک نبی دا جشن میلاد مناوے، جیڑھا ساݙے پاک نبی دا جشن میلاد مناوے، جیڑھا ساݙے پاک نبی دا جشن میلاد مناوے، جیڑھا تیرے والے، پھر مولا علی سرکار کے ابھی یہیں باجماعت نماز ادا ہوگی۔ نماز کے فوراً بعد مکمل توجہ، سید کا در ہے اور میں سید کا نوکر غلام سخت۔ تو سید کے در پر مولا علی سرکار کے دو شعر ہیں، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، ہاتھ بلند، مل کے نعرہ حیدری۔ کہ پڑھیے چنڳا چنڳا لڳدا علی والا، چنڳا لڳدا علی والا، سوہݨا لڳدا علی والا، چنڳا لڳدا علی والا، سوہݨا لڳدا علی والا، چنڳا لڳدا علی والا، لڳدا علی والا۔ علی دا پیارا میرا، حسن۔ مولا، مولا۔